باشلايمىزمۇ؟ مەن سىلەرگە بۈگۈن مەن بوۋامنىڭ قىلغان بىر ئەمەللىرىنى داۋا قىلىش، ئۇيغۇر تېبابىتىدىن، شۇنى سۆزلەپ بەرمەكچىمەن. چۈنكى خوتەنگە بارغاندىمۇ، خوتەن تېبابەتلىرىمۇ مۇشۇ ھەققىدە گەپ قىلغان. ئەمدى بىرىنچى مېنىڭ دەيدىغىنىم، مۇنىنى كۆپچىلىك ئۈزۈملا دەيدۇ. ئۈزۈم دەيدۇ. بۇنى ئەسلى تەك دەيمىز، تەك. ئۈزۈم دېگەن مېۋىسى. مۇنۇ شېخى، بۇنىڭدىن ئايرىلغانلارنى پۇتاق دەيمىز. ئەمدى مۇشۇ بىر پۇتىقىدىن مۇشۇ تۆتىنچى ئايلارنىڭ بېشىدا كېسىپ، مۇنداق شېشىنى، بوتۇلكىنى قويساڭلار، ئۈزۈمنىڭ سۈيى تېمىپ، ئۈزۈمنىڭ سۈيى تېمىپ، مۇنۇ بوتۇلكىغا يىغىلىدۇ. مانا، بوتۇلكىغا يىغىلىدۇ. مانا سۇ. بۇنى ئۆيگە ئەكىرىپ، مارلىدىن نەچچە قېتىم ئۆتكۈزۈپ، فىلتىر قىلىپ، كېيىنسى كىچىك، ئاساسىي قىسمىنى خولودىلنىكتا تۇتۇش كېرەك. كۆزگە تېمىتىدىغاننى كىچىككىنە گلازنوي كاپلىغا سەپ، كۆزگە تېمىتىپ بەرسە، بۇ كاتاراكتنىڭمۇ ئالدىنى ئالىدۇ، گلاۇكوما بولمايدۇ. مېنىڭ بوۋام مۇشۇ 80 نەچچە ياشقا كەلگۈچە مۇشۇنى مەن چاپاي تۇرغاندا قىلاتتى. ئەمدى مەنمۇ 70تىن ئاشقاندا مۇشۇنى قىلىۋاتىمەن. ئۆزۈڭلار كۆرۈۋاتىسىلەر، مەنمۇ ھازىرغىچە كىتابلارنى ئاچكىسىز ئوقۇيمەن. ئاچكىسىز، 100% كۆزۈم، 190، 70مۇ ئەمەس، 100% كۆرۈۋاتىمەن. شۇنىڭ ئۈچۈن كۈندە مۇشۇنى دەپ سىلەرگە تەۋسىيە قىلاي دېۋىدىم. ئەلىگە ئېيتىپ قويدۇم، بۈگۈن كەپ دەپ بەر مۇشۇنى ئاغىنىلەرگە، چۈشۈرىمەن، ھەممىسىگە ئەۋېتىمەن دەپ، مانا ھازىر چۈشۈرۈۋاتىدۇ، ئوپېراتور بولۇۋاتىدۇ. رەھمەت سىلەرگە.